سالم دی بیا، یا ابا سالم دی بیا۔ می‌کنه دل همین التجا، من ببینم تو را در کجا۔ آرزویم بود وصل تو، بر زبانم بود این ثنا۔ یا ابا سالم دی بیا، یا ابا سالم دی بیا۔ یا ابا سالم دی بیا، یا ابا سالم دی بیا۔ پر شده این جهان از جفا، بر سر ما شده ظلم‌ها۔ دردها را بیا کن دوا، ای سرور دل فاطمه۔ بسم الله الرحمن الرحيم. اللهم كن لوليك الحجة بن الحسن، صلاتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة وليا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا. السلام. أعوذ بالله السميع العليم من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، الحمد لله كما هو أهله، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وخاتم النبيين أبي القاسم مصطفى محمد. وعلى أهل بيته الطيبين الطاهرين المعصومين المظلومين المنتجبين المنتخبين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في محكم كتابه: بسم الله الرحمن الرحيم. ظهر الفساد في البر والبحر بما كسبت أيدي الناس ليذيقهم بعض الذي عملوا لعلهم يرجعون. شکرگزار خداوند متعال استی که مو شمو را یک دفعه باز توفیق داد که بایی د مجلس عزاداری ابا عبدالله الحسین علیه السلام شرکت کنیم. قبل از اینکه عرایض را پیش کنم، یک زحمت می‌خوایم بیدم شمو را، انشاءالله که بال شده کم پیش پیش باین و یک صلوات بخوان بر محمد و آل محمد. بار دیگر با آواز بلند صلوات. اللهم صل على محمد وآل محمد وعجل فرجهم. د ای چند شاو مسلسل خدمت شمو هر شاو یک از گناه ها و نافرمانی هایی که مو نسبت د خداوند متعال مونی ذکر مشنه و امیتر آثار شی و مشکلاتی که از وجه ازو گناه منی زندگی از مو مایا بیان شده رهی است. امو سلسله را امشب هم پیش موبری و یک از دیگه چیزهایی که باعث بعضی از مشکلات منی زندگی شده و آثار شی بسیار زیاد واضح است منی معاشره. امشب می‌خواهیم امو نکته را ذکر کنم. البته قبل از اینکه در ازو اصلی تاپیک خو برسی، قبل ازو یک مقدمه سازی می‌خوایه، یک مقدمه می‌خوایه که او را اول باید بیان شونه و مو د اصلی تاپیک خو برسی. یک از کوالیټیز که بسیار زیاد بلی شی تاکید شده، یک از کوالیټیز که بسیار زیاد بلی شی زور زده شده که مو باید منی زندگی خو کوالیټی داشته باشی و خلاف از او بسیار زیاد مذمت شده، او امانتداری است. امانتداری وقتی مو بوری بخوانی معارف دین را، مینگرنی که بله امانتداری بسیار زیاد تاکید شده، بسیار زیاد زور داده شده که یک مؤمن باید چی باشه؟ امین باشه، امانتدار باشه، خیانتکار نباشه، باید امین باشه. امانتداری را وقتی اولنه دفعه مو لفظ شی میشنوی، فوراً د ذهن مو ای مایه که امانتداری ای است که یگو کس بایه پیش از مو یگو چیز بیله، بس مو او را خیانت نکنی، بس همو چیز شی واپس بدی. معمولاً د امزی چیز است. یا مثلاً یار موگه ام کیمره خو بدی، خلاصه به عنوان امانت، کیمره ته یک چند روز وری امانت می‌خوایم و تو واپس میدی. معمولاً امانتداری دزی سنس که است، دزی معنا همیشه د منی ذهن از مو است. اما امانتداری یک معنای بسیار وسیع‌تر داره و بلی ازی معنای وسیع شی دین بسیار زیاد تاکید داره. اگر امی معنای وسیع امانتداری را مو منی زندگی خو بفهمی، امی را منی زندگی خو بیری اپلای کنی، چرا؟ چون مو پیروکار از کی هستی؟ مو پیروکار پیامبر صادق و امین هستی. قبل از بعثت رسول خدا را کدام نام میشناختن؟ صادق و امین، راستگو و امانتدار. ای دو کوالیټی بسیار مهم پیغمبر. مو پیروکار از او هستی. دیگه اوورآل مو امانتداری منی زندگی مو، اگر امی کانسپٹ امانتداری منی زندگی مو بایه، باور کن زندگی مو ره گل و گلزار، زندگی مو ره بسیار خوبصورت میتنه. یک بلوک از مسائل، یک بلوک از مشکلات، یک بلوک از ناراحتی ها اتوماتیک از منی زندگی مو ختم موشه. مثلاً شمو توخ کنین بلی امانتداری ای قس تاکید شده، بلی امین بودن ای قس تاکید شده که حدیث است از امام زین العابدین علیه السلام. امام علیه السلام بیان مونه، موگه امانتداری ای قس مهم است. اگر قاتل پدر ما امو شمشیر که کد ازو پدر مر شهید کده امام حسین علیه السلام، امو ره بیره به عنوان امانت پیش از من بیله، ما منی امانت ازو خیانت نمونم و امو امانت را واپس شی ره میدم. بسیار سخت است ای ادعا کدو را. کد امزو شمشیر، کد امزو اسلحه که امام را د شهادت رسنده، امام حسین علیه السلام، امام سجاد علیه السلام موگه اگر امو ره بیره به عنوان امانت پیش از ما بیله، ما امین استم، خیانت نمونم، امو امانت شی ره واپس دست خود صاحب شی میرسنم. لہذا بلی امانتداری بسیار زیاد تاکید شده. خب چرا بلی امانتداری قس تاکید شده؟ اول ما امی کانسپٹ عام امانتداری را بیان مونم که بلی ازی کانسپٹ هم بسیار زیاد تاکید شده. توخ کنین امانت نارمل معنیش چی است؟ که صاحب یگو مال، صاحب یگو شی، صاحب یگو چیز، امو سامان از خود خو ره، امو ملکیت از خود خو ره میره پیش یگو دیگه کس میله، موگه یار امی چند دیر وری پیش از تو باشه، بس چند دیر بعد ما امی ره از تو واپس میگیرم. اینی معنای امانت است. امی است، یعنی معنای امانت است. چند روز وری یک صاحب مال میره مال خو ره، یگو چیز خو ره، یگو پیسه خو ره، یگو آبجکٹ را میره پیش ازی میله، موگه یار امی پیش از تو باشه، ما چند مدت بعد از تو واپس. ای ره امانت موگه. خب امی معنای امانت را آل مو باید د وسیع پیمانه توخ کنی. د وسیع پیمانه وقتی مو توخ کنی، جسم از مو از خود مو است یا نه؟ جسم از مو از خود مو؟ جسم از مو از خود مو چیه؟ امانت الهی. خدا موگه بنده از ما، ما اینی جسم را تو ره چند روز وری دادم، چند سال وری پیش تو باشه، از او واپس میگیرم. بنده از ما، اینی زندگی چند روز وری پیش تو باشه، چند روز بعد از گیر تو واپس میرم. بنده از ما اینی اولاد استه، چند مدت وری پیش تو امانت استه، چند مدت بعد ایرا واپس میرم. اگر امی کانسپٹ امانتداری را مو منه زندگی خو بیری، توخ کن دلیل ازی چیه که جسم از مو امانت استه؟ مثلا یک چیزی که انسان خود چیز صاحب ازو باشه، بله شی اختیار داره یا نداره؟ اختیار داره دیگه. مثلا یک سامان که ما از خود ما باشه، ما اختیار دارم که هر کار کنم، ٹھیک ہے؟ آیا واقعا در زندگی خو ما سامانای خو را، مثلا هر چیزی که فرض کو زندگی ما استه، فرض کو جسم از ما استه، ما می‌تونم از مرضی خو شی ره استعمال کنم؟ بسیاریا مونه، بسیاریا موگه میرا جسم میری مرضی. تو بسیار زیاد د غلط فهمی کا شکار استی. مثلا یک آدم می‌تونه، اونایی که معتقد استه، یک آدم می‌تونه سنگ را بال کده د سر خو بزنه؟ می‌تونه؟ بعضیا مونه دیگه، چرا نمی‌تونه؟ می‌تونه. کی موگه نمی‌تونه؟ می‌تونه دیگه. می‌تونه یا نمی‌تونه؟ نمی‌تونه. خب، از لحاظ عملی ممکنه می‌تونه، اما شریعت اجازت نمیده. شریعت موگه حرام استه. سر خو تو د دیوال بزن، حرامه. مثلا چاقو بگر دستای خو را کٹ کو، می‌تونی؟ اجازت داره؟ شریعت موگه حرامه. چرا حرامه؟ خدای جسم از خود از ما است، ما اختیار شی باید داشته باشم. خدا موگه عزیزم، سادگی نکو، جسم از خود تو نیه، جسم را ما تو را عطا کدو. اگر از خود تو موبود، باید از ولادت پیش هم از خود تو موبود، از مرگ بعد هم از خود تو موبود. نه از ولادت پیش جسم از خود تو است، نه از مرگ بعدی از خود تو است. ای که د غول چی تو را ای جسم ملاو مشنه، به عنوان امانت است که ما تو را میدم. خدای زندگی از خود ما است. خدا موگه نه عزیزم، زندگی از خود تو نیه. از ولادت پیش زندگی از تو نبود، از مرگ بعد هم زندگی از تو نیست. چند روز وری امانت است. خدای پیسه از خود ما است. خدا موگه تو خیال مونی پیسه از خود، اگر از خود تو بود، باید منه قبر کد برده می‌تنستی دیگه. نه کفن تو جیب داره، نه قبر تو یگو صندوق داره، پیسه هم از خود تو نیه. اگر امی کانسپٹ را مو بینی منه زندگی حاکم کنی، امی کانسپٹ را از ریزگی د ذهن از مو بیندازنه که یار ما چند صباحی، چند روز وری امانتدار هستم، امین هستم، چقدر زندگی انسان فرق منه. ای پیسه ای که مو حاضر نموشنی در راه دین بدی، چرا حاضر نموشنی؟ چرا پیسه را ملک خو خیال مونی ده، موگه یار پیسه از خود ما است، پیسه از خود ما است، چون مال از خود خو خیال مونی. اگر امی کانسپٹ امانتداری ما داشته باشم، مثلا فرض که یک آدم میره پیش از ما پیسه میله، یار اینی 10,000 روپیه امانته، هر وقت گیر تو یگو غریب آمد، 1,000 شی بگر یک غریب ره بدی. اگر ما ایرا امانت خیال کنم، دل ما درد مونه که یگو غریب ره بدم؟ دل ما درد نمونه. یار پیسه از منی، از صاحب شی است، مر گفته بیدی، ما هم درو میدم، برای از ما یگو مشکلم نیست. اما امی پیسه را اگر از خود خو خیال کنم، ما دل ما نموشنه پیسه را بال کده یگو کس را بدم، دل ما نموشنه. یار موگه پیسه از خود ما است دیگه. چقدر فرق منه ای که ما ای دنیا را به عنوان امانت توخ کنم، ما امی آوی که مصرف کنم، ما امی به عنوان چی توخ کنم؟ امانت توخ کنم. وقتی که امانت باشه، امانت را انسان د ازو جایی که صاحب ازو مال اجازت نداشته باشه استعمال کنه، چی حساب مشنه؟ خیانت حساب مشنه، خیانت حساب مشنه. مثلا مر صاحب مال، یک آدم میره 10,000 روپیه میده، موگه یار اینی را صرف و صرف بره غریبا تو خرج کدنی استه، غریب را ددنی استه. ما برم که ازو یگو دیگه کار کنم، ای چی حساب مشنه؟ خیانت حساب مشنه. امی کانسپٹ را منه پورا زندگی اگر مو داشته باشه که یار زندگی امانت است، جسم امانت است، ما ای جسم را فقط و فقط د ازو جای استعمال می‌تنم که خدا اجازه ده. چیم امانته، ما کد ازی چیم فقط و فقط او چیزا را توخ می‌تنم که خدا اجازه داده. اگر ما او چیز را توخ کنم خدا اجازه نداده، ما چیکار کدم؟ خیانت کدم، ما خائن هستم، خیانتکار هستم منی امانت الهی. زبان را فقط و فقط ما اجازه دارم د ازو جای مصرف کنم که خدا اجازه داده باشه. ما زبان را منی دو استعمال بنم، ما چیکار بنم؟ امی که ما درو دو می‌زنم، ما خیانتکار هستم، ما درو خیانت منم. امی رنگ جسم، امی رنگ اولاد، اولاد را خداوند متعال عطا کده امانت، به عنوان امانت که بنده از ما تو اینی اولاد را تربیت کدنی استه. ای اولاد وقتی د نتیجه تربیت، تو باید ای اولاد را او رنگ تربیت کنی که د نتیجه تربیت از تو ای یک انسان دیندار بایه. ما د غم تربیت شی نموشنم، د غم تربیت شی نموشنم. وقتی ای اولاد کلان مشنه، بی دین مایه، ما چیکار کدم؟ خیانت کدم منی امانت، منی امانت خیانت. دیگه ای کانسپٹ را باید واقعا ام خودون مو منی زندگی خو باید اپلای کنی. کوشش کنی یگو رنگ امی کانسپٹ رایج شونه، حاکم شونه منی زندگی از مو. ما هر اسپیکٹ زندگی خو را، هر زاویه زندگی خو را به عنوان امانت پروردگار خیال کنم. ما آبروی خو را اگر امانت پروردگار خیال کنم، امروز چرا آبرودارها، یک بلوک از کسایی که آبرو داره، وقتی که یار ایگو جای امر بالمعروف و نهی عن المنکر مایه، پای خو ر پیش نمونه؟ چرا پیش نمونه؟ یار موگه آبروی ما موره. عزیزم، تو ای آبرو را از خود خو خیال کدی، امزی خاطر درو پیش نمونی. اگر تو ای آبرو را امانت الهی خیال مکدی، خدا گفتد آبرو را د کجا خرج کو؟ د رای دین خرج کو. خدا گفتد آبرو را باید تو د رای دین خرج کنی. ما د رای دین خرج نمونم که آبروی ما موره. ما درو چیکار مونم؟ چرا ای کار درو مونم؟ چرا امر بالمعروف نمونم؟ چرا نهی عن المنکر نمونم؟ از خاطر آبروی، چون آبرو را مالی از خود خیال مونم. اگر ما ای آبرو را امانت خیال مکدم که یار ای آبرو امانت الهی است، ای آبرو را خداوند متعال خود چی گفته که د رای دین باید خرج شونه، ما هیچ وقت دریغ نمکدم. و وقتی ما دریغ نمکدم، یک آدمی بدکار منی معاشره میمد مینگرید که دا دنه آبرودار آدم درو مایه مر منع مونه، دا دنه آبرودار امده د رای گناه از مر رکاوٹ تیار مشنه، اوم د باره گناه خو باز سوچ مکد، جرأت نمکد د ازی آسانی گناه کنه، چون مو آبرو را مال از خود خیال کدی. یک کانسپٹ را شما توخ کنین چقدر فرق میندازنه یک کانسپٹ. امزو خاطر اسلام زیاد تاکید مونه بلی ازی کانسپٹ ها. موگه امی یک کانسپٹ توخ کنین مثل دومینو وری است. دومینو خبر دارین دیگه؟ دومینو کدام گیمه؟ هم ریزه ریزه پیسیز است، ریزه ریزه مثلا فرض کن چوب است، پلاستیک است، ریزه ریزه هزارها لاکا دانه پیسیز را میگره، یگو تر استرکچر تیار مونه. اما اولنه پیس را که دکه میده، ای اولنه پیس آخرنه پیس را چیکار مونه؟ تا مپرندنه. دیدین دیگه، باقاعده میچایش مشنه، انٹرنیشنل کمپیٹیشن مشنه. زندگی از مو امی تر استه، اعمال از مو امی تر استه. یک کانسپٹ را شما توخ کنین چقدر امو ری اکشن انسان را بدلی مونه، چقدر. امزو خاطر شما توخ کنین وقتی حضرت علی اکبر پیش امام حسین علیه السلام مایه، امام حسین علیه السلام خبره امانت الهی است، ای باید د رای خدا مصرف شونه، ای باید د رای خدا خرج شونه. تاریخ بیان کده که حضرت علی اکبر را بلا تأخیر اجازت داد امام حسین علیه السلام، بغیر یگو تأخیر، تا که حضرت علی اکبر آمد گفت اجازت است؟ گفت اجازت است. چرا؟ چون خبر ای امانت الهی و د رای خدا خرج شونه. دیگه اگر امی کانسپٹ را مو بایدی منی زندگی از خود خو حاکم کنی، امی کانسپٹ را بایدی منی زندگی اولاد حاکم کنی، زندگی از مو بسیار چینج مشنه، زندگی از مو بسیار تبدیل مشنه. موگه یک روز یک بنده خدا، یک مادر اولاد شی از دنیا موره، فوت مونه، شوهر شی خانه نیه، شوهر شی رفته بری کار. شوهر شی وقتی خانه مایه، ای زن دسترخوان آواره، بلی نان میشنه هر دویش. دوران نان زن گفتگو شروع شونه، شوهر خو موگه فلانی، اگر یگو کس بیره چند روز وری یگو چیز پیش از مو امانت بیده، دیگه او چیز از مو مشنه؟ شوهر شی موگه نه، او امانت است. موگه خب از مو نمشنه دیگه؟ موگه نه، از مو نمشنه، مو خو امانتدار گفته مشنی. موگه خب امو آدم چند روز بعد بایه امانت خو ر واپس میخوایه، مو باید ناراحت شونی یا نشنی؟ مو باید غمگین شونی یا نشنی؟ موگه نه، باید غمگین نشنی. چرا؟ موگه چون مالی از او است، از مو خو نبود که مو غمگین شونی. چند روز وری امانت بود پیش از مو، آلی امده امانت خو ر واپس برده. ای زن شوهر خو موگه امی اولاد امانت الهی است یا نی؟ شوهر شی موگه آن، امانت الهی. چند روز وری خداوند متعال مو ر داده. از بعد زن موگه خب ای امانت خدا مو ر داده بود، ای امانت را امروز خدا از پیش از مو واپس گرفته. چقدر فرق مونه ری اکشن یک انسان که اولاد را از خود خو خیال کنه. بسیاری وقتی اولاد شی، جوان شی از دنیا موره، درست است، سخته، سخت مرحله. چرا؟ چون انسان فطرتاً و احساساتی طور پر، نفسیاتی طور پر که چه لگاو پیدا مونه. ای د سر جای خو. امام حسین علیه السلام توخ، امام حسین که امام حسین علیه السلام استه، چی موگه؟ موگه خدایا شهادت علی اصغر بری از مو بسیار سخت است، هرچند به عنوان امانت درو توخ مونه، لیکن سخت است. چرا؟ چون انسان دیگه. خدا یک چیز را منی وجود انسان اشته، ای محبت نسبت د اولاد را خدا منی وجود انسان اشته. لیکن اگر امی ویژن حاکم بشه، امی محبت را که خدا اشته، امی خدا کد امزی محبت ساتھ ساتھ چی گفته؟ کد امزی محبت ساتھ ساتھ گفته که یار ای چیز را تو مستقل از خود خیال نکو، ای امانت است، ای امانت است. دیگه بعض اوقات بعضی آدمایی که یک نقصانی مینگرنه، فرض کو یک جوان شی از دنیا موره، آبروی شی بلی شی یگو گپ مایه، پیسه شی از دنیا موره، دیده ناله و فغان شروع مونه، زمین و زمان را گڑبڑے منی شی میندازنه. امی آدم اگر منی زندگی شی ای کانسپٹ باشه که یار امی امانت الهی است، خب امروز داده، صبح واپس گرفته. ری‌اکشن چی فرق مونه، ام عمل چی فرق مونه. یک مادر پدر اگر ای کانسپٹ را داشته باشه که یار امی اولاد، امی دختری که مر خدا منی متعلق داده، امی امانت است. اگر امی دختر بی‌حجابی کنه، چیکار مشنه؟ ما اگر کوتاهی کده باشم، خیانتکار حساب مشنم. ای قطعا اجازت نمیده. ایگو رنگ دختر خو ره قانع مونه که تو امانت الهی استی، تو د ازو رای درو رئی استی که خدا اجازت نداده بود. ما از وجه از ما ایگو رنگ کوشش قانع کنه، دلیل بیره، برهان بیره، ایگو کار کنه شی ره قانع کنه. امروز چر مادر پدرای تر ریلکس استه؟ امی دختر بی‌حجاب که از خانه بر مشنه، خدا امزو خانه دیگه مادر استه، پدر استه، برار استه، خلاصه امی رشته داران روی بروی امزونا بر مشنه. یک روز روی بروی ازونا بر نشنه، دو روز روی بروی ازونا بر نشنه، اکثریت روی بروی ازونا بر مشنه. چرا یک مادر پدر ای احساس را نداره؟ چرا یک مادر پدر دغدغه را نداره که یار ای باید بی‌حجابی نکنه؟ چرا؟ چون امانت توغ نمونه، یعنی دختر از خود مه. ایگو کس وقت بابیش بایه سمجھاو کنه، هم دختر خو حجاب کو، موگه تو ره چی کار، دختر از خود مه. امی یک کانسپٹ رو که چقدر منی زندگی انسان فرق میندازه. خب، امی کانسپٹ د مختلف امور زندگی اپلای مشنه. یک از جاهایی که واقعا مو متاسفانه رعایت نمونی، د امور مالی است. د امور مالی. تو مال، ما او شاو گفتم خدمت شما که مو امروز منی زندگی هر چی داره توسط از کیه؟ امام زمان علیه السلام، امانت الهیه دیگه. ای مالی که مو کمای مونی از خود مو است؟ ای طاقت که ذریعه ازی طاقت ما مال کمای مونی از خود مو است؟ طاقت، طاقت الهی است، خدای طاقت را عطا کرده. ای آبروی که ذریعه ازی آبرو ما مال را کمای مونی از خود مو است؟ نه، از خود مو نیه، خداوند متعال عطا کرده. مال از خدا، آبرو از خدا، طاقت از خدا، عزت از خدا، ذهنیت از خدا، ذهن از مو کار میده، تمام از ای چیزا خداوند متعال عطا کرده. پس ای پیسه که در نتیجه از طاقت و فکر و سوچ و محنت و آبرو مایه، امانت الهی است. چون مو منی امزی مال در مختلف جای امانت داری نکده، باور کنی یک بلوک ازی فسادات که امروز منی معاشره مو است، از خاطر امزی است که مو منی امور مالی امانت داری نکده. مو واجبات مالی چند قسم، چند دنه داره؟ واجبات مالی کدام کدام؟ خمس و زکات. خمس و زکات، آفرین سید طالب، آفرین. خمس داره و زکات داره. اینا واجبات مالی است. واجبات مالی یعنی یک واجب مو داری نسبت د عمل است که یار نماز باید بخوانی، نسبت د جدان است که باید روزه بگیری. دو واجبات، واجبات مالی داره. خداوند متعال منی مالم که است بعض چیزا را واجب کده. یک خمس است، یک زکات است. اکثر مردم خمس و زکات را گډوډ مونه. زکات بله مخصوص چیزا است، بله گاو، گوسفند، شتر، کشمش، جو، گندم، نقره، طلا، زکات بخش مخصوص چیزا است. منی شهری زندگی، او آدمایی که منی شهر زندگی مونه، بله ازنا زکات اکثرا نیست، مگر که یک آدم منی شهر زندگی مونه اما گاو گوسفند زیاد داشته باشه. هر کدام ازنا منی شهری والا آدما، اونایی که منی شهر زندگی مونه، اونایی که خلاصه بزنس داره، ازی تایپ چیزا، بله ازنا چیز واجب است؟ خمس واجب است. خب، خمس چی است؟ خمس یک امانت الهی است. گفتم پیسه امانت الهیه، خدا منیش یک حصه را خمس اشته. ای خمس را اگر مو ادا نکنی، چیکار مشنه؟ مو خیانت کدی منی امانت، مو خیانت کدی. و ای خیانت از او خیانت های است که نتایج شی بسیار خطرناک است. یک پیسه ای که ما پارسال هم اگر د یاد شمو باشه، یک شو درباره خمس گفتم. چرا؟ شاید از اینجا باید چیز لزومی داره که تو هر سال میگه، چون واقعا نتایج شی خطرناک. چون پیسه ای که خمس برش واجب شده باشه، خمس شی ادا نشنه، پورا پیسه حرام مشنه. تصرف تمام از او پیسه حرام حساب مشنه. خب، ای پیسه که خمس بلش واجب شده، خمس شی بر نشده، حرام مایه منی معاشره مصرف مشنه، تیت مشنه. یعنی مو درو چیکار مونی؟ مال حرام را تیت مونی منی معاشره. از کجا شروع مشنه؟ از خانه مو شروع مشنه. امی پیسه را میری اولاد خو ره نان میدی. بالاتفاق تمام مجتهدین امی گپ ره، بالاتفاق تمام مجتهدین، پیسه ای که بلش خمس واجب شده باشه، خمس چند را موگه؟ یک پنجم را، 20%، ها؟ یک پنجم خمس. خب، منی یک پیسه که خمس واجب شده، 20% شی مو باید مجتهد را بدی. 20% که مجتهد را دادی، 80 فیصد دیگه چیکار مشنه؟ بلی تو حلال است. 80 فیصد دیگه بلی تو حلال است. اما امی 20 فیصد را اگر تو جدا نکدی از 80 فیصد، ای 80 فیصد دیگه بلی چی مشنه؟ حرام مشنه. حق تصرف نداری. کد امزی 80 فیصد، کد امزی 80 فیصد که 20 فیصد شی تو بر نکدی، موری کالا میخری، کالا میخری، کد امزو کالا مایی اسپیشل وضو می‌گیری، الله اکبر، خدا نماز را چی میگه؟ این نماز باطل. امزا والله الله اکبر تو باطله. چرا؟ چون لباس نمازگزار باید چی باشه؟ مباح باشه. این لباس چی حساب مشنه؟ غصبی حساب مشنه. انزی خاطر ما هر سال یک شو باره خمس گفتگو. چرا؟ نظام زندگی انسان درهم برهم مونه. یک بلوک آدما واقعا کانسپت شی صحیح نیست، یک بلوک آدما آگاهی شی صحیح نیست درباره خمس. امزو خاطر هر سال ما یک شو که است حتما درباره زی واجب مالی میگم، چون واقعا باید آگاه شونه. اگر گفته نشنه، اول صبح روز شموها ماین از جاغی مو می‌گیرین، باین بله منبر شیشتین، یک گھنٹه مور ضایع کدین، اما مور درباره واجب نگفتین شموها. البته شموها نه، شموها خمس خور میدین انشاءالله. ای برای دوستای شما که خمس خوره نمیده، ای برای ازونا ای گپا. دیگه مو دوستای شما ول ما، اللهم صل علی محمد و آل محمد. امونا مایه، اول مایه جاغه از مور می‌گیره که تو خبر بودی، مو د غلط فهمی شکار بودی، تو کانسپت کلیر نکدی. ما باز باید یا علما باز باید خدا را جواب بده چرا. دیگه ای خمس شمو د ذات از مو هیچ فایده ای نداره، 1 روپیه شی هم بلی از مو حرام است، د از مو فایده نداره. چی شما بیدین چی شما ندین، بلی از مو فایده نی. ای ما فایده شی د کجا می‌رسه؟ اینالی انشاءالله ما پیش بیان منم، کانسپت مزید کلیر شونه. لہذا کد امزی 80 فیصد که ما 20 فیصد ازیر جدا نکده بودم، 80 فیصد دیگه شی اگر 20 فیصد جدا مکدم بلیم حلال مشد، ای 20 فیصد آلی بلیم حرام است. کد امزی پیسه ما بیلی آو ره میدم. کد امزی پیسه ما بیلی آو ره میدم. پیسه غصبی حساب مشنه، آو هم چی حساب مشنه؟ غصبی. کد آوی غصبی هم وضو باطل هم غسل باطل. وضو غسل که باطل بود، دیشو د خدمت شما گفتم تمام عبادات که منی شی طهارت شرط است، تمام از بیخ و بوټه باطل، تمام شی. خب کد امزی 80 فیصد مو مایی چیکار منی؟ خانه تیار منی. خانه تیار منی، خشتا ره کد امزی میخری، سیمیټا ره کد امزی 80 فیصد میخری، قالینی که بلیش نماز میخوانی کد امزی 80 فیصد. مکان نمازگزار باید چی باشه؟ غصبی نباشه، مباح باشه. خب کد ازی 80 فیصد که ما اجازت نداشتم مصرف کنم، ما آمدم خانه خو تیار کدم، مکان نماز خوره غصبی تیار کدم، نماز ما باطل. امی 80 فیصد را ما مایم اولاد خور میدم. کد امزی پیسه اولاد ما بزرگ میشه. چیکار میشه؟ مالی حرام خورده بزرگ میشه. یک از وجوهات که امروز منی بدبختی منی معاشره از مو زیاد است، امی وجه است که مالها بلش دقت نمشنه. مال بلش دقت، چقدر مذمت شده مال حرام را. یک لقمه موگه مال حرام اگر باید گوشت تو تیار شنه، 40 روز باید تو ریاضت بکشی که او گوشت از منی وجود تو ختم شنه. کد مال حرام عبادت قبول نیه، کد مال حرام عبادت قبول نیه. امام حسین علیه السلام را شما شنیدین که آخرنه وقت قبل از شهادت، امام قبل از اینکه بوره جنگ کنه، مایا حجت را تمام منه، بایا مردم را موگه یار شاید از منی ازنا یگو دنه هدایت شونه، بایا نجات پیدا کنه. وقتی امام مایا خطبه میده، شنیدین دیگه، اونا چیکار منه؟ شرشور منه، سیټی می‌زنن، چکو می‌زنن، جیغ‌شور منه که آواز امام د ازمو نرسه، که آواز امام د ازمو نرسه. امام وقت یک لحظه گپ ره موگه، مینگرنه، یار ندرم نمونه، گوش نمونه. امام موگه قصور شمو نیست، شمو شکمهای شم کد مال حرام پر شده، امزو خاطر حاضر نیستین باین گب امام معصوم را گوش کنین. چون د انزی لیول خطرناک نتایج داره، امزو خاطر ما هر سال باره شی موگم. واقعا قس خطرناک نتایج داره. بورین یگو امشاو یا یگو وقت دمزی روزا فرصت شد، بورین سرچ کن مال حرام کے آثار، د اردو سرچ کن، توخ کن منی روایت ها مال حرام چی آثار شی بیان شده. چون اگر ما می‌خوایم بگم نیم گھنٹه پورا باید آثار مال حرام بگم، در حالی که ما می‌خوایم باره کانسپت دیگه. خودون چی بورین سرچ کن که مال حرام چی آثار داره، چطور بدبختی مایه منی زندگی انسان، چطور عبادت های انسان را، اعمال انسان را، زندگی انسان را طرف تباهی مبره، طرف تباهی مبره. ظاهرا مقدس اردبیلی است، ظاهرا اگر اشتباه نکنم، حالا بله بلندی درجات ازی عالم و تمام علمای اسلام و مرحومین از خود خو یک صلوات بر محمد و آل محمد. یک روز اولاد شی خانه همسایه موره، کد سنگ کوزه ازو همسایه ره میده منه. یک کوزه بوده، یگو خلاصه ظرف بوده، یگو چی بوده، میده منه، میزنه و میده مشنه. ای خبر د بابی ازو، بچه ریزه استه، خبر د بابی شی میرسه. وقت خبر د بابی شی میرسه، بابی شی ایکه شی ره کوی نه، روی بروی خو میشنه، موگه ما بله تربیت اولاد خو بسیار دقت کدم، از مال گرفته، از خوردو گرفته، د هر حساب ما بسیار دقت کدم. ای که امروز ای کار را انجام داده، حتما از گیر از تو یک خطایی شده. مادر شی موگه حتما از گیر از تو یک غلطی شده، چون ما حساب کتاب خو درم. حتما از گیر از تو یگو غلطی شده که امروز امده ای اولاد از مو ای کار را مرتکب شده. مادر شی سوچ منه، ما ولا ما هم دقت کدم، ما هم روز اول با وضو بودم، همیشه که شیر دادم با وضو، خلاصه کد طهارت و کد پاکی تمامی تربیت ازی ره کدم، از گیر از ما یگو خطا نشده. وقتی پدر شی اصرار مونه، ای میشنه سوچ مونه، آن موگه شاید یک کار از گیر از ما شده. وقتی ما حامله بودم یک کار شده بود از گیر از ما. موگه وقتی ما حامله بودم، یک روز امیتر تیر مشدم، خانه همسایه رفتم یا یگو جای رفتم، خلاصه درخت انار دیدم. وقتی انار را دیدم، دل مه د شدت انار خواسته. موگه ایسون اوسون توخ کدم که شاید صاحب شی ملاو شونه، صاحب شی ندیدم. موگه دل مه چون از بس د شدت خواسته بود، موگه یک سیزن گرفتم، سیزن را منی انار گور کدم، سیزن را بر کدم و یک قطره آوی انار کد ازو سیزن لگیده بود. موگه امو آوی انار را ما خوردم. از امو سیزن را شما تصور کنید، بس منی ازو چی قس آوی انار میلگه وقت انسان گور کنه، اونو قس آوی انار. موگه اونو ره خوردم. ظاهرا علامه مجلسی یا مقدس اردبیلی موگه ای کار نتیجه امزی عملی از تو است. ام یک قطره آوی انار را که تو خورده بوده جایز نبوده، اشکال داشته، بغیر اجازت بوده. یک قطره شی اینی اثر را داشته. ده خدا نخواسته، آلی مو واقعا باید سوچ کنی که اگر خدا نخواسته ما درو مدتها اولاد خو ره ازو پیسه درو نان میدم که او خمس بله شی واجب ده، ما خمس شی بر نکدم، نتیجه شی چی مشنه؟ امروز چقدر از جوانها، یک دفعه یک آدم فردی گناه مونه، یک دفعه یک آدم فردی خانه خو گانه گوش مونه، خانه خو گوش کده. یک دفعه یک آدم مایه بنده آزاری مونه منی معاشره. ای بنده آزاری کدو نتیجه چی است؟ یک از وجوهات شی مال حرام است. بابا برد خانه خو گانه گوش کو، منی گاڑی ششته آواز گانه ره بال مونه، 10 نفر دیگر اذیت مونه. موترسایکل را چیکار مونه؟ جعلی کٹ موترسایکل، آواز شی از دست خو یک تر کار مونه که آتش جهنم شی زیاد شونه، از دست خو یک تر کار مونه که آتش قبر شی زیاد شونه. ایله بیله عذاب بله خو زیاد مونه. خو لذت هم نداره دیگه. پټ پټ ازو اگر لذت مزه می‌داد، گوش آدم پاره مونه. هم خود تو د عذابی، هم دیگه د عذاب. چری کار مونه؟ بری ازی که دو چار نفر طرف شی توخ کنه، بگه یار فلان فلان شد. دیگه خو مزه نداره آواز پټ پټی ازو. چری کار مونه؟ دیگه یک از وجوهات شی ای شده میتنه. یک از وجوهات شی که ایله بیله یار، ایله بیله تو یک کاری مونی که مردم آزاری مونی. یک از وجوهات مردم آزاری که امروز منی معاشره مو زیاد شده، مردم آزاری، بندگان خدا مایه از گلی تیر مشنه، نصف شو خانه مردم ره گینټی زده توتا مونه. چی از تو چی ملاو مشه؟ چری درو ای آدم ای کار ره مونه؟ امکان داره یک از وجوهات چی بشه؟ مالی که خمس نداده شده، ای زندگی ازی، وجود ازی کد ازو مال تیار شده باشه. واقعا اثر داره. یک قطره وقتی او قس میتنه اثر داشته باشه، دیگه یگو عمر اگر یگو کس او رنگ مال خورده باشه که بله شی خمس واجب بوده، اما خمس نداده بوده، او مال خورده باشه، نتیجه شی واقعا همی مشنه که مو امروز مینگریم. بنده آزاریای فالتو، مردم آزاریای فالتو. دیگه یک از، خب، کانسپت خمس چی است؟ کانسپت خمس را باید بایم بگم که کانسپت خمس را یک بلوک مردم خبر نداره. چون از یک بلوک آدم پرسان که یار خمس میدی؟ او موگه بله از مو هیچ واجب نیه، مو کروڑپتی نی. خیال نه خمس بله صرف بله کروڑپتی ها واجب. اونا که دو دو دنه اولی داره، خیال نه خمس بله ازونا واجب است. اونا که دو گاڑی، نه، خمس هر کسی که اولنه تنخواه خو د زندگی خو می‌گیره، امزو روز بله ازو خمس واجب مشنه. خب، کانسپت خمس چی است؟ خمس ره موگه، کانسپت خمس چی است؟ موگه توخ یک آدم ره موگه، یک جوان ره موگه، جوان، تو که امروز اولنه تنخواه خو ره گرفته، امروز 8 ستمبر 2020، اسلام مایه موگه جوانی که د 8 ستمبر 2020 اول تنخواه خو گرفته، ای سر سال خمسی شی حساب موشنه. یک ترم است دیگه، ترم د یاد خو بیلین، سر سال خمسی چند؟ 8 ستمبر 2020. اسلام چی موگه؟ اسلام مایه موگه توخ، 8 ستمبر 2020 تو اول تنخواه گرفته، 8 ستمبر 2021 تو میشنی حساب کتاب مونی. د بین ازی یک سال تو هر چقدر که کمایی کده بودی، اگر بله ضرورت زندگی خو خرچ کدی، گیر تو یک قران نمنده، 4 آنه نمنده، بله تو خمس واجب نیه، بله تو خمس واجب نیه. مای 10,000 کمایی داشته، مای 10,000 کمایی داشته، تو هیچ بچت هیچ نمیتنسته. 8 ستمبر 2021 تو میشنی مینگرنی، اگر گیر تو هیچ بچت هیچ نمنده، اسلام موگه بله تو خمس واجب نیه. بالکل بور تو نو سال خو شروع. ای اولنه صورت شی. دویمنه صورت شی چیه؟ دویمنه صورت شی، یک آدم مایه د 8 ستمبر 2021 که میشنه، موگه یار ما خرچای زندگی خو که کدوم، گیر ما امروز که سر سال خمسی ما استه، گیر ما 10,000 روپیه بچت منده. ما هر ماه 1,000 روپیه بچت کده بودم. اسلام موگه توخ عزیزم، کمایی که کدی، بله زندگی خرچ کدی، ضروریت های زندگی خو خرچ کدی، ضرورت های تو پورا شد، ایگو کمی خو ندره. تو موگی نه، ما بچت درم، یعنی ضرورت ما نبوده که ما بچت کدم. انسان کدام پیسه ره بچت مونه که ضرورت شی نبوده بشه؟ ضرورت که بشه انسان خرچ مونه. اسلام موگه توخ، ضرورت تو بوده؟ تو موگی نه یا خدا، ضرورت نبوده، ما بچت کدم اکسترا بر ضرورت ما. اسلام چی موگه؟ موگه توخ عزیزم، آلی پیسه که ضرورت تو نبوده، اگر ضرورت تو بود خرچ موکدی شی ره، تو ضرورت تو نبوده خرچ نکدی. از منی امزی پیسه 20 فیصد شی بایو امام زمان علیه السلام ره بیدی. اللهم صل علی محمد و آل محمد. امی پیسه که ضرورت تو نبوده، ضرورت های زندگی خو پورا کدی، از منی امزی اضافی پیسه 20 فیصد بایو امام زمان علیه السلام. این انصافا امی زور می‌خوایه، امی زور می‌خوایه که اضافی پیسه، ضرورت هم نبوده، اضافی شی بوده، 20 فیصد شی فقط بایو امام زمان علیه السلام. این زور نمی‌خوایه دیگه، چون اضافی منده. اسلام خو نموگه از خرچ زندگی خو بایو بیدی، ضرورت خو پورا نکو بایو بیدی. نه، اسلام موگه تمام ضرورت های خو پورا، فیس اسکول اولادای خو بیدی، فیس سوزوکی شی بیدی، خلاصه خرچ خانه خو، نان خانه خو، تمام ازنا ره پورا کدی، اکسترا که گیر تو مند، از ضرورت تو زیاد بود، 20 فیصد شی بایو امام زمان علیه السلام، 80 فیصد دیگه شی هم از خود تو. و ای 80 فیصد دیگه هیچ وقت بله شی خمس نمیلگه. یک دفعه که دادی، ای 80 فیصد خدا کنه 10 سال دیگه گیر تو امی 80 فیصد بشه، بله شی خمس نمیلگه، یک دفعه لگیده. اگر تو ای ره خرچ کدی دیگه آمد، او حساب جدا است. لیکن بله ازی پیسه که یک دفعه تو خمس دادی، دیگه خمس نمیلگه. یعنی عام کانسپت شی استه. یک جوان، یک مؤمن اگر امز روز اول سر سال خمسی داشته باشه، خصوصا شما جوان ها، امز روز اول سر سال خمسی داشته باشین، برای شما هیچ مشکل هیچ نموشنه. اگر خدا موگه پیسه گیر شما نمند، بله شی خمس واجب نیه. اگر مند، اضافی شی 20 فیصد شی بیدی. یار واقعا او قس کلان کوه خو نیه که مو ای قس کلان کوه گرفته بری اختیار کدی، 20 فیصد اضافی، 80 فیصد دیگه شی هم از خود. خب، یک دفعه یک آدم گیر شی پیسه نمومنه، پیسه نمنده، خدای موگه پیسه نمنده، اما ما چهار جوړه کالا خریده بودم، سه جوړه شی استعمال شد، یک جوړه شی اضافی مند. خدای ما 10 کیلو چاول خریده بودم، 8 کیلو شی استعمال شد، 2 کیلو شی اضافی مند. 4 کیلو دال خریده بودم، 3 کیلو شی استعمال شد، 1 کیلو شی اضافی مند. خدا موگه امینا که اضافی گیر تو منده، امینا که اضافی منده، امینا را حساب کو، قیمت شی ره، تو قیمت شی چند موشنه؟ قیمت شی که حساب کدی، از منی ازو قیمت شی 20 پرسنت شی بایو امام زمان علیه السلام، گردن تو خلاص موشنه. 80 فیصد دیگه شی بور بلی زندگی خرچ کو، بور مختلف امور زندگی خو کد شی پیش بور، اضافی. خو اینی قس آسان کانسپت شه، چون مو توجه ندادی، چون مو توجه ندادی، بری از مو کوه تیار کده. ام نام خمس را که مردم بعضیا میشنوه، پای شی د لرزه مایه. پای شی خیال نه خدا خبر چی کلان کوه است. نه بابا، این قس سمپل کانسپت است خمس. امی ره اگر امز ریزگی یک مادر پدر اولاد خو یاد بده، بچیم تو اینتر وجوهات شرعی بله تو واجب است، واجبات مالی بله تو است. امز روز اول کار لگیدی، امو سر سال خمسی تو است، سال د سال حساب کو، اگر اضافی مند 20 فیصد شی بیدی، باقی شی از خود. چقدر آسان است، چقدر سمپل است. خب، ای فارمولا بری ازو کسایی شد که امز روز اول خمس خو ره حساب مونه. اما یک نفری است، روز اول خمس خو حساب نکده. روز اول سر سال خمس خو مشخص نکده. امزو اولینه تنخواه شی هم 10 سال، 20 سال، 30 سال ممکنه تیر شده باشه. ای آدم چی کار کنه؟ چون سوال موشنه، مو چی کار کنیم؟ مو چی کار کنیم؟ ای آدم چی کار کنه؟ ای آدم از تمام ولی کاغذ بگیره، یک کاغذ A4 بگیره، کاغذ را چهار حصه کنه، کدی پنسل چهار خانه جور کنه، چهار باکس تیار کنه. منی اولینه باکس شی تمام اوزو چیزهایی که ای مالک شی حساب موشنه، از خانه، از گاڑی، از کالا، از جوراب، از موترسایکل، از موبایل، از استند، از هر چیزی که ای آدم مالک شی حساب موشنه، شانه، از هر چیز مالک شی حساب موشنه، ای بیگره تمام از او چیزها را اونجی لکھائی کنه که قیمتایش قاطی. خب، او چیزهایی که ضرورت زندگیش بوده خریده، منی یک خانه لکھائی کنه. او چیزهایی که ضرورت زندگیش بوده خریده و استعمال شده، منی یک خانه لکھائی کنه. یک آدم د استیتس، نارمل استیتس از مو، د مطابق استیتس ضرورت شی چند دانه موبایل استه؟ یک موبایل. یک موبایل را منی ازی خانه. اگر یگو کس دو موبایل داره، او چی کار کنه؟ او منی دویمنه خانه او چیزهایی که ضرورت شی نداشته ایر خریده، او چیزهایی که ضرورت شی نداشته اونا ر خریده، اونا ر منی دویمنه خانه لیکه. پس اولنه خانه او چیزهایی که خریده، ضرورت شی داشته و استعمال شده، اونا ر منی اولنه خانه. او چیزهایی که ضرورت نبوده، اونا ر منی دویمنه خانه. منی سیمنه او چیزهایی که ضرورت شی بوده خریده اما استعمال نشده، اونا ر منی سیمنه خانه. و منی چهارمنه خانه هر چی قس که کیش و غیره گیر شی استه، مال نقد گیر شی استه، اونا ر منی چهارمنه خانه لکھائی کنه. اینی کار وقت کده چی کار منین؟ ای کار را امی پورا حساب کتاب مونین پیش یک عالم و عالم را مگین خمس از مو را بر کو، خمس مو را حساب کتاب. او عالم د مطابق مختلف فارمولا که داره، د مطابق مجتهد شمو، د مطابق بعض منی مجتهد خود شی مختلف کرایتریا را، مختلف شرایط و مختلف حالات را که مختلف فارمولا داره، او تمام فارمولا را اپلای منه، شمو را مگه بای خمس شمو اینی قس شده، خمس شمو اینی قس شده. اونایی که مثلا چند سال بر نکده، وقتی ای آدم خمس خو را ادا کده، گردن شی خلاص موشه. وقتی آدم خمس خو را داد، فرض کو یک آدم را مگه یار خمس از تو 200 روپیه موشه. وقتی آدم 200 روپیه داد، تمام از او چیزهایی که منی شی گڑبڑی است، ممکنه کد خمس باشه، غیر خمسی باشه، تمام از او چیزها پاک موشنه و ذمه ازی آدم خلاص موشنه، ذمه ازی آدم خلاص موشنه. اگر مو د اولین فرصت ای کار را نکدی، چی کار موشنه؟ ممکنه نمازا گڑبڑ باشه، ممکنه روزا گڑبڑ باشه، ممکنه مختلف واجبات از مو گڑبڑ باشه. دیگه لہذا د اولین فرصت کوشش کنی کار را انجام بدین و یک گپ را همیشه د یاد خو بیرین که بله مرگ هیچ بھروسه نیه، بله مرگ هیچ بھروسه نیه. ممکنه لحظه بعد بایه، لحظه بعد. یک آدم، ایتر کرکټرا زیاد تیر شده، یک آدم خود شی که د غم گردن خو نشنه، دیگه د غم گردن شی موشنه؟ بسیاریا نموشنه. بابا مگه ٹھیک ہے، خود شی وقت د غم شی نشد، مو ر چی حاجت ہے که مو د غم شون؟ ایتر منی معاشره از خود مو ایتر آدما دیده شنه. وقتی یار یک عالم مایه مگه یار امی واجبات بابه خو را ادا کو، جواب داده بچه امزو میت. و یار وقتی خود شی د غم از خود خو نشده بود، مو ر چی د ضرورت د غم از نشد؟ دیگه ای آدم تا ابد را تا که ذمه شی خلاص نشده د عذاب الهی است. لہذا مرگ یک لحظه بھروسه نیه، یک لحظه بری شی اعتبار نیه. گردن خو ر خلاص کنی واقعا که نام از مو منی ازو صفی باشه که حق اهل بیت غصب نکدی. چون کسانی که خمس نمیده، نام ازونا، خمس حق از کی است؟ ان ما غنمتم من شیء فان لله خمسه، ان لله ورسوله. خلاصه حق اهل بیت است. اگر مو ای خمس را ادا نکنی، نماینده اهل بیت را که مجتهدین است، اونا ری خمس را رفته ندی، مو غاصب حق اهل بیت حساب میشه، غصب کده. نام از مو د فهرست از او کسای مایه که د تاریخ حق اهل بیت را غصب کده. بین از مو از اونا هیچ فرقی نیست. از لحاظ نماز که باشه، اونا هم نماز می‌خواند دیگه، کافر خو نبود، نماز می‌خواند، روزه می‌گرفتن، قرآن می‌خواند دیگه. خدا نخواسته ایتر نشنه که ما یک مدتی حسین حسین کده باشم، اما بازم نام از مو د لیست ازو کسای باشه که حق اهل بیت را غصب کده. یک مدتی در راه امام حسین علیه السلام پیسه داده باشم، نذر و نیاز کده باشم، یک بلوک کارها را کده باشم، اما بازم نام از من د منی ازو لیست بایه که حق اهل بیت را غصب کده. چرا؟ چون واجب را جای شی چیز گرفته نمی‌تنه. شما بیلین ها، بیلین ها دلار در راه خدا بیدین، در راه خدا میتر فری آف کاست بیدین، خلاصه صدقه بیدین، غریبا کمک شی کنین، بیلین ها دلار، 1 روپیه در گردن شما خمس بشه، ای بیلین ها دلار جای از 1 روپیه گرفته نمی‌تنه. ای بیلین ها دلار جای از 1 روپیه گرفته نمی‌تنه، چون واجب واجب است. هیچ مستحب، هر چقدر کلان مستحب باشه، جای واجب را گرفته نمی‌تنه. خب چرا یک آدم که جذبه د دو در ما دیشو هم گفتم، واقعا مو از لحاظ ازی که قوم از مو واقعا بسیار پوتنشل داره، دیلی د دو دره چقدر واقعا مو د حسابی لاکا کروڑا روپیه فقط د ماه محرم خرج شون، یعنی دیلی د دو دره مردم از مو. خو چرا یک آدمی که دیلی پیسه د دو دره، یک آدمی که در راه اهل بیت دیل چی موشنه پیسه بیده، چرا مو واجب خو رم ده ادا نمنه؟ تو یار دیل دری 1 لاک روپیه یک دنه گاو بوری بخری، یک وقف کنی، نذر کنی، نیاز کنی، چند دنه گوسفند بخری، خانه خو نان پخته کنی، خانه خو دیگ پخته کنی، مردم را بری نذر و نیاز دعوت بدی، چند چند دنه دیگ پخته کنی. توی که جذبه را دری، توی که دیلی د دو را دری که مار پیسه در راه اهل بیت بدم، چرا انده واجب خو را ادا نمنی؟ واقعا چقدر امی آدم را د قیامت آتش حسرت د دل چی می‌لگه؟ یار مای که دیلی پیسه د دو ره داشتم، واجب را ندادم، مستحب را دادم که جای بند نیست، هیچ درد را دوا نمنه. چرا؟ چون واجب د ذمه ماست، واجب د گردن ماست. دیگه ازو خاطر واقعا دل آدم درد منه. یک آدم اگر دیلی د دو ندره، خو یار او بگه یار ای دیلی د دو ندره، ای خلاصه امو جذبه شی ره ندره پیسه بیده. یک آدمی که جذبه شی دره، در راه امام حسین میده، در راه نذر و نیاز میده، دیگه ای آدم واقعا دل آدم بلی درد منه که یار چرا امی آدم هم ده واجب خو ره نمیده؟ چرا؟ چون مو درباره خمس که است یک بلوک مس‌کنفیوژن زیاد است. لہذا از خاطر گفتم که یار حساب کتاب کلیر باشه، بهرحال هم کانسپت کلیر باشه که بری از مو مشکل نشنه. خیال نکنی که یار دیگه نه بلی از ما خمس واجب نیه، ما قرضدار استم، ما پیسه ما کم، ما آمدنی ما کم. سر سال داشته باشه، حساب کتاب خو داشته باشه، فوق شی چی میشه بلی تو واجب نیه. تو سیوینگ نداری، بلی تو خمس واجب نیه. حداقل تو حساب کتاب خو ره داری، خدا را صبح گفته می‌تنی خدای ما کوتاهی نکدم، ما حساب کتاب خو ره داشتم، بلی خمس واجب نبود. خدا موگه آفرین، بسیار خوبه، یا الله ای رایی کن، کد اهل بیت رایی کن، کد اهل بیت. لہذا کوشش از مو ای باشه که د اولین فرصت ای واجب مالی را ادا کنی، چون واقعا فرصت ها، امام علی علیه السلام موگه، مثل آور تیر مشنه. بال توغ مونی آور، یک لحظه د زندگی مشغول میشی، توغ مونی آورا صاف شده. زندگی انسان، مثلا بزرگا از مو ششته، مو بس بسیار بزرگا پرسان هم شده، رفته مردم پرسان کده که تو که بزرگ استی، 50، 60 سال، 70 سال زندگی کده، چطور زندگی تو تیر شده؟ او بزرگ، اکثر بزرگا جواب ده، مثل ازی که مو چیم خو ره واز کده، بند کده، امروزگاه پیر شده. دیگه زندگی واقعا بلیش بھروسه نیه، بسیار تیزی تیر مشنه. خوشا به حال ازو کسایی که کدی گردنی خلاص از ای دنیا موره و انشاءالله که مو هم، مؤمنین از مو، ای جمع انشاءالله از منی ازو کسا انشاءالله قرار بگیره. خب، دست توسل دراز منی، از اهل بیت می‌خوای که مدد مو کنه. حضرت علی اکبر کد شی توسل منه که دست جوان های از مو ره بگیره، بعد از امتحانات دنیا و آخرت جوان های از مو ره کامیاب کنه. تازه خدمت شما بیان کردم که وقت که حضرت علی اکبر پیش امام حسین علیه السلام مایا، امام حسین علیه السلام بدون یگو تأخیر حضرت علی اکبر را اجازت داد. جوان بلی پدر پیر بسیار سخت است. او جوان مثل علی اکبر بلی جوان که خلقا و خلقا شبیه رسول خدا است. یعنی روایات هم ده، امام حسین علیه السلام موگه هر وقت که دل مو بری رسول خدا تنگ موشد، علی اکبر را میمادی زیارت موکدی. علی اکبر شبیه پیغمبر است. اما ای قوم چقدر لعین است که شبیه پیغمبر را شهید. مایه پیش امام حسین علیه السلام اجازت میدان می‌خوایه. فوراً امام حسین علیه السلام اجازت میدان میده. اما موگه علی اکبر بچه مه، امه تو زینب کبری تو را بزرگ کده، امه تو زینب کبری تو را کلان کده، بور از امه خو اجازه. مایه پیش بی بی زینب سلام الله علیها، پیش امه خو وداع مونه. خبر ندرم بی بی زینب چی رنگ اجازت داده، خبر ندرم. بی بی زینب سلام الله علیها عون محمد را فوراً اجازت داد، اما علی اکبر را اجازت داده نمیتنست، علی اکبر را از خود خو جدا نمیتنست. شبیه پیغمبر است علی اکبر. بهرحال اجازت ملاو مشته. مایه امام حسین علیه السلام کد دست خو مایه لباس جنگ را د جسم حضرت علی اکبر. چقدر سخت باشه برای ازو بابا که اولاد خو را از دست خو برای شهادت درو تیار مونه، اولاد خو از دست خو آماده مونه برای شهادت. اجازت ملاو مشته، تیار مشته، کد دست خو سوار مونه حضرت علی اکبر را. روز عاشورا موگه از تمام اول بچه حر رفتک، بچه حر رفت د میدان، جام شهادت نوش کد. موگه بچه حر وقتی زخمی موشنه، بابه خو ره آواز میده، بابا جان، د فریاد از مه بیر سو. موگه وقتی که حر رئی موشنه، مایه تای سر بچه خو میرسه، مینگرنه امام حسین علیه السلام زیر سر بچه حر شیشته. حر موگه مولا جان، شمو چرا زحمت کدین آمدین؟ شمو چرا ایقدر زحمت کدین مولا جان؟ امام حسین علیه السلام جواب میده، حر تو خبر ندری داغ جوان چقدر سخت استه. حر تو خبر ندری یک بابه پیر داغ جوان را چطور برداشت مونه، یک بابه پیر داغ جوان را و لاش جوان را چطور بال مونه. ما دست بسته عرض مونم مولا جان، اینجی شما هستین، بایین حر را سهارا بیدین. اما وقتی علی اکبر آواز میده، کس نیه بایه لاش علی اکبر. اجرکم علی الله. امام حسین علیه السلام حضرت علی اکبر روانه میدان مونه، اما یک خواهش مونه، موگه اکبر بچه مه، اکبر بچه مه، ای بابه پیر تو از تو یک تمنا دره، یک خواهش دره. الله اکبر، الله اکبر. بابا جان حکم کنین. علی اکبر، تا که د میدان نرسیده، لحظه لحظه سر خو چکر ده، د بابه پیر خو نشان بیدی شکل خو را، بابه تو زیارت تو بیتنه، تو شبیه پیغمبر استه، ما می‌خوایم تا آخرنه لحظه زیارت تو کنم. الله اکبر. علی اکبر پیش موره، یک چیم شی روی بروی استه، اما یک دفعه سر خو چکر ده، د بابه پیر خو توغ مونه. ما خبر ندرم بله قلب حضرت علی اکبر چی تیر شده، اما لحظه لحظه سر خو چکر دده، یک وقتی توغ مونه، بابه شی امام حسین دستای شی بله کمر شی شاید بشه، پس پشت علی اکبر حرکت مونه. مایه بابا جان، شما خو تازه علی اکبر را اجازت ددین، باز چرا از پس از مه ماین؟ شاید امام حسین گفته بشه علی اکبر بچه مه، تو داغ جوان را خبر ندره که جوان وقتی می‌خوایه طرف شهادت بوره، بله بابه شی چی تیر مشنه، بله دل بابه شی چی تیر مشنه. اجرکم علی الله، اجرکم علی الله. حضرت علی اکبر موره د میدان، د میدان موره، اما لینا را فنار مونه، تشنگی غالب مایه. شما تصور کن 3 روز تشنه است حضرت علی اکبر. مایه پیش امام حسین علیه السلام، موگه بابا جان، علی اکبر تشنه است. الله اکبر. با خدا هیچ بابا را پیش اولاد شی شرمنده نکنه، پیش جوان شی شرمنده نکنه. جوان شی بایه آو بخوایه، پیش بابه شی قدر آو نبشه جوان خو ره بیده سیراب کنه. الله اکبر. امام حسین علیه السلام موگه علی اکبر فرزندم، خو تو خبر دره بچه مه آو نیست، بابه تو پیش از تو شرمنده است، بابه تو پیش تشنگی تو شرمنده است. اما علی اکبر بچه مه، بیا زبان پدر خو ره د دان خو بیگر، شاید از نمی زبان مه تشنگی تو میده شونه. حضرت علی اکبر پیش مایه، امام حسین علیه السلام تا که زبان شی د لبهای علی اکبر میلگه، یک دفعه علی اکبر جھٹکه موخوره پس موره. بابا جان، زبان شما از لبهای علی اکبر کده زیاد خشک است. بابا جان، ای تشنگی را چطور برداشت مونین؟ علی اکبر، ای تشنگی را برداشت مونم، اما داغ علی اکبر را چطور برداشت کنم خبر ندرم. مایه رئی مشنه حضرت علی اکبر. امام حسین موگه علی اکبر فرزندم، بس چند لحظه دیگه مایه رسول خدا کده حوض کوثر تو ره سیراب مونه. مایه حضرت علی اکبر جنگ مونه، جنگ مونه، لینا را فنار مونه. اما یک وقتی یک نیزه مایه بله سینه علی اکبر میلگه. اینجی سینه علی اکبر بله نیزه میلگه. علی اکبر از بله گھوڑا تا مایه، امام حسین را آواز میده یا ابت ادرکنی، بابا جان، د فریاد علی اکبر جوان بیر سو. امام حسین، تاریخ بیان کده، امام حسین زیر سر هر شهیدی که می‌رسید فوراً خود خو ره میرسند، اما وقتی آواز علی اکبر را میشنوه یک جمله موگه، موگه علی اکبر بچه مه آواز بیدی. بینایی حسین رفته، حسین دیگه دنیا را نمینگرنه. الله اکبر. آواز علی اکبر را شنیده مایه، آواز علی اکبر را شنیده مایه، د کدام منظر مینگرنه؟ شما دیدین. شمو دیدین وقتی گوسفند رسی بونه، وقتی آخرنه سانس های یک گوسفند استه، گوسفند پایای خو د زمین رگڑه میده. الله اکبر، تاریخ بیان مونه وقتی امام حسین نیزه را بر کد د سینه علی اکبر، علی اکبر مثل یک گوسفند وری پایای خو د زمین، آخرنه سانس های شی، لاش علی اکبر را بال کده میره، لاش علی اکبر را ایچی زینب کبرا مینگرنه. زینب کبرا د میدان کربلا صرف بری دو لاش گریه کده، یک شی لاش علی اکبر استه، امام حسین میره، لاش علی اکبر را میله. تاریخ مگه زینب کبرا خود خو انداخت بله لاش علی اکبر، خاک کربلا را بال کد بله سر خو انداخت. علی اکبر، بعد از تو زینب کبرا ای دنیا را چی کنه؟ و دویم لاش که بی‌بی زینب خود خو انداخت، لاش حسین بود. د گودی قتلگاه خود خو را انداخت بله لاش حسین. خدایا ای قربانی را از آل محمد قبول. ألا لعنة الله على القوم الظالمين وسيعلم الذين ظلموا أي منقلب ينقلبون. خدایا به حق محمد و آل محمد اسلام و مسلمین و تشیع را سربلند بفرما. کفر و کفار و منافقین و تکفیریت را نیست و نابود بفرما. با آمادگی ازمو د ظهور امام الزمان علیه السلام تعجیل بفرما. اتفاق و اتحاد را منی مؤمنین روز افزون بگردان. مؤمنین و مؤمنات، ذوی حقوق از مو، ملتمسین دعا، جمع حاضر، بانیان مجلس، خدمتگزارای دین، خدمتگزارای عزاداری ابا عبدالله حسین علیه السلام، هرچی مشکلات و گرفتاریا داره برطرف بفرما. هرچی حاجات داره برآورده خیر بفرما. هرچی مریضی داره شفای عاجل و کامل عطا بفرما. جوانهای ازمو ره د امتحانات دنیا و آخرت کامیابی نصیب بفرما. سفر مسافرا را بی خطر بفرما. ثواب ازی مجالس د مرحومین ازمو برسان. مرحومین ازمو ره کد اهل بیت محشور بفرما. قرض قرضداران از خزانه غیبی خود جلد از جلد ادا بفرما. زبان مبارک امام زمان علیه السلام را برای ازمو دعاگو قرار بده. إلى أرواح المؤمنين والمؤمنات وإلى أرواح الشهداء والعلماء. رحم الله من يقرأ الفاتحة مع الإخلاص والصلوات.